الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. تمام قسم دی تعریفات تحمیدات کبریائیاں بڑائیاں یکتائیاں
شہنشاہیاں دے لائق اللہ رب العزت دی ذات ہے جو پوری دنیا دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے۔ بے شمار انگنت لاتعداد درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، محترم دوستو، بزرگو، نہایت ہی قابل قدر واجب الاحترام پردہ نشین میری روحانی ماں بہنوں، اللہ سبحانہ و تعالی دی مقدس مؤدب مطہر کتاب دے وچوں سورہ بقرہ دی ایک آیت مبارکہ نو تلاوت کیتا ہے۔ اللہ رحیم و کریم نے اس آیت مقدسہ دے اندر اپنے انبیاء دی وصیت دا تذکرہ فرمایا ہے۔ کیونکہ وصیت دی شریعت دے اندر بڑی اہمیت ہے۔ عام لوگ اگر وصیت کرن فوت ہون تو پہلوں، باپ ہوئے، والدہ ہوئے، بھائی ہوئے، دادا ہوئے، اس وصیت نو بڑی توجہ دے نال سنیا جاندہ ہے، حتیٰ کہ لوگ نجائز وصیتاں تے بھی عمل کرتے ہیں۔ مرن والا اپنی زندگی دے اندر کہہ جائے نا کہ جدوں میں مر جاواں تے فلاں فلاں نو میری منجی دے کول نہیں آن دینا، میرا منہ نہیں ویکھن دینا، میرا وہ جنازہ نہ پڑھے، انہوں گھر داخل نہیں ہون دینا، میرے تھڑے تے نہیں چڑھن دینا۔ اسی انہاں وصیتاں تے لوگ عمل کردے بھی ویکھے نے۔ جدوں کوئی فوت ہو جاندہ ہے نا، خاندان دے اندر، معاشرے دے اندر رولا پہ جاندہ، پورے پنڈ دے اندر بات دھم جاندی ہے کہ یار فلاں فلاں فوت ہویا ہے تے اندے بھرا جڑے نے بھین نوں وڑن نہیں دیندے پے۔ یہ نجائز وصیتاں نے، اور لوگ انہوں عملی جامہ پہنان دی کوشش کرتے ہیں، لیکن جدو وصیت دی بات آئے خاتم الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی، پھر اس وصیت دی اہمیت ہور بڑھ جاندی ہے۔ وہ وصیت زیادہ اہمیت دی حامل بن جاندی، اور پھر اس وصیت تے امت نو بھی دھیان دینا چاہیے کہ وہ وصیت کیسی وصیت ہے۔ اگر اسی اپنے رشتے داراں دیاں وصیتاں تے اینا عمل کرنے ہاں کہ جائز چھڈ کے نجائز وصیتاں تے بھی عمل کرنے ہاں، تے نبیاں دیاں وصیتاں تے بلولا عمل کرنا چاہیے، کیونکہ انبیاء دیاں وصیتاں تے بڑیاں قیمتی وصیتاں ہوندیاں نے۔ اور جدو پھر نبی دی وصیت انسان عمل کرے گا نا، پھر اندازہ بھی ہو جائے گا کہ انہوں نبی دے نال پیار کنا کی اور انہوں نبی دے نال عداوت اور بغض کنا کی۔ پھر بات کھل کے سامنے آ جائے گی کہ اس بندے نو نبی دی شریعت نال محبت کنی، اس بندے نو نبی دی وصیت دے نال پیار کنا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے،
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ صحیح بخاری دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا تواڈے وچوں کوئی بندہ بھی اس وقت تک مومن نہیں جب تک اس بندے دے دل دے اندر میری محبت اپنی اولاد دے نالوں زیادہ نہ ہوئے، اپنے والدین دے نالوں زیادہ نہ ہوئے، والناس اجمعین حتیٰ کہ پوری کائنات دے نالوں زیادہ نہ ہوئے، وہ بندہ اس وقت تک مومن نہیں۔ آپ علیہ الصلوۃ والسلام نے وعدے کر دیتا کہ اگر میرے فرامین تے عمل کردیا ہویا دورانیے دے اندر والدین دی محبت، اولاد دی محبت، پوری کائنات دا پیار اگر آڑے آ گیا تو پھر وہ بندہ مومن نہیں۔ میری سنت نو ترجیح دینی ہے، میری بات نو اہمیت دینی ہے۔ اور دوسرے مقام تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مسند احمد دے اندر آپ نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من نفسہ۔ وہ بندہ اس وقت تک مومن نہیں جب تک آپ نے فرمایا کہ میری محبت دے اندر وہ اپنی خواہشات نو قربان نہیں کر دیندا، میری محبت نو ترجیح دیندا ہے، اپنی خواہشات نو چھڑ دیندا ہے۔ صحیح معنی دے اندر مومن وہ ہے۔ اور اگر معاملہ نبی دی وصیت دا آ جائے تو پھر وہ دی اہمیت بہت زیادہ ہو جاندی، کیونکہ یہ دی وجہ کی ہے کہ نبی دی وصیت دی اہمیت زیادہ کیوں ہے؟ دنیا والیاں دی وصیت دی اونی قدر اور اہمیت نہیں جنی ایک نبی دی وصیت زیادہ اہمیت دی حامل ہے۔ وہ دی وجہ کی ہے؟ عام انسان جدو فوت ہوندا ہے نا، وہ دی وصیت کہنے متعلق ہوندی ہے؟ تانوں بھی پتہ ہے تے مینوں بھی پتہ ہے۔ زمین دے متعلق، وراثت دے متعلق، جائیداد دے متعلق، صلح کروان دے متعلق، فوتگی دے متعلق، زمین دے متعلق، گھر دے متعلق، ادھرلا پلاٹ، ادھرلا پلاٹ، او کار، او کوٹھی، او بنگلہ، دیگر معاملات، یعنی وہ دی ٹوٹلی وصیت جڑی ہے نا وہ دنیا دے بارے ہوندی ہے۔ ٹوٹلی وصیت جہدے تے اسی عمل پیرا ہون دی کوشش کرنے ہیں۔ جس طرح کہ میں ایک مثال پہلے دے چکے ہیں اپنے معاشرے دے اندر، جنازے تے رولے پی جاندے نے، چہرہ ویکھن تے رولے پی جاندے نے، گھر دے اندر داخل نہیں ہون دینا کیونکہ انہیں جناب لیا دیتا نہیں، یہ ہے وہ ہے، لڑائیاں جھگڑے دیگر معاملات یہ ساری زندگی دے اندر ہوندے۔ لیکن نبی دی وصیت دی اہمیت زیادہ کیوں ہے شریعت دے اندر؟ کیونکہ نبی دی وصیت وراثت دے متعلق نہیں ہوندی، نبی دی وصیت جائیداد دے متعلق نہیں ہوندی۔ بڑی علمی بات ہے۔ نبی دی وصیت دنیا دے بارے نہیں ہوندی بلکہ نبی دی وصیت دین دے بارے ہوندی ہے۔ اس واسطے وہ دی اہمیت زیادہ ہے، اس واسطے وہ زیادہ اتھارٹی رکھ دی ہے، کیونکہ وہ دا دنیا دے نال تعلق نہیں ہوندا، وہ دا تعلق ہے تے آخرت دے نال ہے، وہ دا تعلق ہے تے مومن دی نجات دے بارے ہے، وہ دا تعلق ہے تے رب دے دین دے بارے ہے، وہ دا تعلق ہے تے انسان دی بخشش دے بارے ہے۔ اس واسطے نبی دی وصیت زیادہ عمل رکھ دی ہے، زیادہ اہمیت رکھ دی ہے، اتھارٹی رکھ دی ہے۔ ولیکن وارث العلم، انبیاء دا علم جیڑا ہے نا، اللہ رب العزت دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ علم ہے۔ انبیاء دا ترکہ علم ہوندا ہے، دین دا علم۔ اس واسطے نبیاں نے وصیت جدوں بھی کیتی ہے دین دے بارے کیتی ہے، اس واسطے وہ دی اہمیت بہت زیادہ ہے، وہ دی اتھارٹی بہت زیادہ ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر نا ابراہیم علیہ الصلوۃ والسلام اور یعقوب علیہ الصلوۃ والسلام دا تذکرہ فرمایا۔ اللہ رب العزت نے فرمایا
ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون۔ اللہ رب العزت نے فرمایا ابراہیم اور یعقوب علیہ السلام نے اپنی اولاد نو کی وصیت کی تھی۔ اللہ رب العزت قرآن اندر بیان کر دینے یا بنی ان اللہ اصطفى لکم الدین، اے میرے او بیٹے ہو، اللہ رب العزت نے تہاڈے واسطے دین نو پسند کر لے آئے۔ فلا تموتن الا وانتم مسلمون، جدو بھی تہانوں موت آئے تے اسلام تے موت آئے، تہانوں جدو بھی موت آئے تے عرشاں والا رب تہاڈے تے راضی ہوئے، جدو بھی تہانوں موت آئے تسی اللہ دے احکامات مندیاں ہویاں دنیا تو جاؤ، جدو بھی تہانوں موت آئے اسلام تے موت آئے مسلمان ہو کے مرے آجے، پھر عرشاں والا رب راضی ہوئے گا۔ تے اللہ رب العزت نے ابراہیم علیہ السلام تو کی وعدہ لیا، اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ جدو اللہ رب العزت نے فرمایا اے میرے ابراہیم اسلم، جھک جا، میریاں ساریاں باتاں نو تسلیم کر لے، تے ابراہیم علیہ السلام کی فرماندے نے قال اسلمت لرب العالمین، اللہ میں تیرے واسطے جھک گیا، اللہ میں تیرے واسطے اپنی گردن نو جھکا دیتا ہے، اللہ میں تیرے واسطے مطیع ہو گیا، اللہ جو بھی آرڈر کرے گا، اللہ جو بھی حکم کرے گا، اللہ تیرا نبی مندا جائے گا۔ دوسرے مقام تے اللہ نے فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون۔ ایک اور نبی دنیا تو جا رہے آئے تے موت تو قبل اپنے ساریاں بیٹیاں نو کٹھا کر کے وصیت کرن لگے آئے کہ اج میریاں تیریاں وصیتاں بھی نے نام، بینک بیلنس دیاں وصیتاں نے، زمیناں دیاں وصیتاں نے، جائیداداں دیاں وصیتاں نے۔ نبی دنیا تو جا رہے آئے تے ساریاں بیٹیاں نو کٹھا کر کے کہندا ہے اے میرے او بیٹے ہو ما تعبدون من بعدی، میرے تو بعد عبادت کی دی کرو گے، کیونکہ نبی دا ترکہ علم دا ترکہ ہویا کردا ہے، نبی دی وصیت آخرت دے بارے ہویا کر دیئے، نبی دی وصیت دین دے بارے ہویا کر دیئے، نبی دی وصیت مومن دی نجات دے بارے ہویا کر دیئے۔ اس واسطے نبی یعقوب کہہ رہے نے اے میرے او بیٹے ہو ما تعبدون من بعدی، میرے بعد عبادت کی دی کرو گے۔ تے بیٹے کہندے نے نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ اے ساڈے ابا جی گھبران دیاں ضرورتاں نہیں، پریشان ہون دیاں ضرورتاں نہیں، اسی تہاڈے باپ دادا ابراہیم اسماعیل اسحاق دے الہ دی عبادت کرانگے تے انہاں دا الہ کون سی؟ الہ واحدا ونحن لہ مسلمون، انہاں دا الہ ایک ہی سی، کیونکہ اسی مسلمان ہاں، ساڈیاں تربیتاں ساڈے باپ نے کیتیاں نے، اسی رب دے نال شرک نہیں کرانگے۔ نبی وصیتاں کر رہے آئے، اللہ رب العزت نو نبی دی ادا اتنی پسند آئی ہے، عرشاں والے رب نے قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر دیتا صلی اللہ علیہ وسلم۔
ਅੱਜ ਸ਼ਿਰਕੀਆ ਕਾਇਦ ਲੋਕ ਲਈ ਫਿਰਦੇ ਨੇ, ਔਰ ਜਿਹੜੇ ਸ਼ਿਰਕ ਕਰਦੇ ਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਇੱਥੋਂ ਵੀ ਇਸਤਦਲਾਲ ਕੀਤਾ ਹੈ, ਇਸ ਆਇਤੇ ਮੁਕੱਦਸਾ ਤੋਂ ਵੀ ਇਸਤਦਲਾਲ ਕੀਤਾ ਹੈ ਗਲਤ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਵੇਖੋ ਜੀ, ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਜੇ ਬਾਪ ਦਾਦਾ ਦੀ ਪੈਰਵੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ, ਅੱਲਾ ਨੇ ਇੱਥੇ ਤਾਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ। ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਆਪਣੇ ਪਿੱਛੇ ਲਾ ਲਿਆ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਜੇ ਬਾਪ ਦਾਦਾ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਣਾ ਚਾਹੀਦਾ, ਇੱਥੇ ਨਬੀ ਯਾਕੂਬ ਦੇ ਬੇਟੇ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਨਾ ਅਬੁਦੁ ਇਲਾਹਕ ਵ ਇਲਾਹ ਆਬਾਇਕ ਇਬਰਾਹੀਮ ਵ ਇਸਮਾਈਲ ਵ ਇਸਹਾਕ ਇਲਾਹੁ ਵਾਹਿਦ। ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਦਾਦਾ ਦੇ ਦੀਨ ਦੀ ਪੈਰਵੀ ਕਰਾਂਗੇ। ਤੇ ਵੇਖੋ ਜੀ ਇੱਥੇ ਬਾਪ ਦਾਦਾ ਨਹੀਂ ਆ ਗਏ, ਬਾਪ ਦਾਦਾ ਦੇ ਇਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਾਂਗੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਜਨਾਬ ਬਾਪ ਦਾਦਾ ਦੇ ਇਲਾਹਾਂ ਨੂੰ ਪੂਜਨੇ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਦਾਦਾ ਇਸਮਾਈਲ ਇਬਰਾਹੀਮ ਇਸਹਾਕ ਨਹੀਂ ਦੇ, ਸਾਡੇ ਬਾਪ ਦਾਦਾ ਹੋਰ ਨੇ। ਇਸਮਾਈਲ ਇਸਹਾਕ ਔਰ ਇਬਰਾਹੀਮ ਨਬੀ ਸਨ, ਇਹ ਨਬੀਆਂ ਦੀ ਵਸੀਅਤ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾਦਾ ਤੇ ਚੀਸਪਾ ਕਰਨਾ ਦਰੁਸਤ ਨਹੀਂ, ਇਹ ਗਲਤ ਇਸਤਦਲਾਲ ਹੈ। ਨਬੀ ਤੇ ਵਸੀਅਤ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਔਰ ਬੇਟੇ ਬਤੌਰੇ ਦਲੀਲ ਦੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਰੱਖ ਰਹੇ ਨੇ ਕਿ ਅੱਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਦਾਦਾ ਇਬਰਾਹੀਮ ਇਸਮਾਈਲ ਇਸਹਾਕ ਦੇ ਇਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਾਂਗੇ। ਉਹ ਇਲਾਹ ਇੱਕ ਸੀ, ਕਈ ਨਹੀਂ ਸਨ। ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਜਿੰਨੇ ਖਾਨਦਾਨ ਜਿੰਨੇ ਘਰ ਦੇ ਫਰਦ ਨੇ, ਹਰ ਬੰਦੇ ਨੇ ਵੱਖਰਾ ਵੱਖਰਾ ਇਲਾਹ ਬਣਾਇਆ ਹੈ। ਜਗ੍ਹਾ ਜਗ੍ਹਾ ਤੇ ਸ਼ਿਰਕ ਦੇ ਅੱਡੇ ਖੁੱਲੇ ਨੇ। ਨਬੀ ਦੀ ਵਸੀਅਤ ਦੀਨ ਦੇ ਬਾਰੇ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ, ਨਬੀ ਦੀ ਵਸੀਅਤ ਇਲਮ ਦੇ ਬਾਰੇ, ਔਰ ਉਹ ਇਲਮ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਦੀਨ ਦਾ ਇਲਮ ਹੈ। ਮੈਂ ਬਾਤ ਨੂੰ ਅੱਗੇ ਚਲਾਵਾਂ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਾਲਿhi ਵਸੱਲਮ ਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਕਈ ਮੌਕੇ ਐਸੇ ਆਏ ਨੇ। ਬਾਤ ਦਾ ਖੁਲਾਸਾ ਨਿਕਲਣ ਲੱਗਾ, ਤਵੱਜੋ ਨਾਲ ਬੈਠਣਾ। ਨਬੀ अलैहिस्सलातु वस्सलाम ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਐਸੇ ਔਕਾਤ ਆਏ ਨੇ ਕਿ ਆਪ ਨੇ ਆਪਣੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਵੀ ਵਸੀਅਤ ਕੀਤੀ। ਬਹੁਤ ਸਾਰੇ ਮੌਕੇ ਐਸੇ ਆਏ ਨੇ, ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਮੌਕਾ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹਨਾ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਾਲਿhi ਵਸੱਲਮ ਨੇ ਕਿੰਨੇ ਹਜ ਕੀਤੇ ਨੇ? ਇੱਕ। ਔਰ ਉਸੇ ਹਜ ਨੂੰ ਹੀ ਹജ്ਜੇ ਅਲਵਿਦਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਹജ്ਜਤੁਲ ਵਿਦਾ, ਅਲਵਿਦਾਈ ਹਜ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੇ ਕੀਤਾ। ਔਰ ਆਕਾ अलैहिस्सलातु वस्सलाम ना आप दे आखिरी अयाम ने आखिरी हज मौत का बुलावा अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं आ चुकिया है। निशानदहियाँ कई मामलात तो हो चुकियां ने। तो अल्लाह के पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ना इस मौके पर एक वसीयत की अपने सहाबा ने, और वसीयत की है जग्गां दे पीर रब दे हबीब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया लअल्ली ला अहुज्जु बअद हज्जति हादी। मेरे आका फरमाते ने, ओ मेरे सहाबा, हो सकता है आइंदा मैं हज ना कर सका, हो सकता है आइंदा साल मैं अल्लाह दे घर दियां ज़ियारतां ना कर सका, हो सकता है मैं तुसी दोबारा इत्थे इकट्ठे ना हो सकीए, हो सकता है अल्लाह रब्बुल इज़्ज़त मैनू आइंदा मौका ना देवे, क्योंकि मेरे पैगंबर ने इशारा किया सहाबा नू, क्योंकि मैं अगले साल दुनिया ते नहीं रहना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इस बात दे अंदर इशारा फरमांदे पे ने, ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम की फरमांदे ने, ओ मेरे सहाबा तुसी एक काम करना है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। की काम करना है? मेरे आका फरमांदे ने लताखुदू मनासिकाकुम। मेरी बात का खुलासा, पूरे जुमे का खुलासा सुन लो, बात नू सुन लो, दिल दियाँ तख्तियां दे उत्ते लिख लो, दिमाग दे उत्ते मुनक्कस करके ले जाओ। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लिताखुदू मनासिकाकुम। ओ मेरे सहाबा, हो सकता है आइंदा साल मैं मुहम्मद हज ना कर सका, हो सकता है आइंदा साल मैं तुहाडे सामने इंज खड़ा हो के बात ना कर सका। मेरे सहाबा तुसी करना की है? अल्लाह दे नबी
نبی جی حکم کر دے ہو، میرے آقا فرماندے نے میری وصیت سن لو، لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ، او میں محمد دا حج دا طریقہ سکھ لو صلی اللہ علیہ وسلم، کیونکہ ہو سکتا ہے میں اگلے سال حج نہ کر سکا، ہو سکتا ہے میں اگلے سال تہاڈے درمیان کھڑا نہ ہو سکا۔ میرے پیغمبر علیہ السلام دیاں جنیاں بھی وصیتاں نے، انہاں وصیتاں دے اندر ایک اہم نقطہ ہے، وہ اہم نقطہ کی ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ میرے آقا علیہ السلام نے فرما چھڑیا، اللہ دا قرآن اعلان کردہ ہے لوگو، میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے بہترین نمونہ ہے۔ میرے پیغمبر دیاں وصیتاں دے اندر اہم نقطہ جڑا ہے میرے نبی دی اتباع کیتی جائے، میرے نبی دی پیروی کیتی جائے۔ میرے آقا فرماندے نے لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ، او میرے صحابہ میرے حج دے طریقے نو ویکھ لو، میں طواف کنج کر رہے ہاں، میں مینا چ کنج جا رہے ہاں، میں عرفات چ کنج جا رہے ہاں، میں جمرات چ کنج جا رہے ہاں، میں مینا دے اندر کس طرح تار رہا، میں صحیح کس طرح کر رہا، میں نمازاں کس طرح پڑھنا۔ او میرے صحابہ ایک ایک چیز ویکھ لو، لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ، او جی میں طریقہ دسنا ہے، او میرے صحابہ دنیا دے جان تو بعد تہانوں محمد دا طریقہ کوئی دس نہیں سکدا۔ اگر ایویں جہاز تے بہ کے بندہ جاوے تے جناب جھوٹا لے کے آ جاوے، جناب زمزم پیوے، کھجوراں کھا کے آ جاوے، اور کسے جناب جنوں مردی پوچھ لو، بلا مبالغہ میں جدوں عمرے تے جانا سی نا، اللہ دی قسم ہے میں ممبر رسول تے کھڑوتا، میں 40 تو 50 بندیاں نوں پوچھا کسے نوں عمرے دا طریقہ ہی نہیں آتا۔ اے حال ہے ساڈا۔ نبی نے کی فرمایا، لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ، میرے کولو سکھ لو، میرے کولو سکھ لو، اور دین سکھ لو۔ یہ دین ایسا ہے جب تک سکھایا نہ جائے کتاباں نہیں لبدا دین۔ یاد رکھنا، میٹرک ایف اے بی اے ایم اے ایم ایڈ کر لا، جنیاں مرضی ڈگریاں حاصل کر لا، لیکن دین دا علم ایسا علم ہے جب تک استاد کے سامنے گوڈے مدے مار کے نہیں بوے گا علم نہیں آئے گا۔ اج لوگ مولویاں نو مذاق کر دیں، تے نبی علیہ السلام نے کی فرمایا، لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ، او میرے صحابہ میرے کولو حج دا طریقہ سکھ لو۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی نا ایک روایت صحیح بخاری صحیح مسلم دے اندر، او دے اندر پورا طریقہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا حج دا طریقہ پورا بیان کیتا گیا، کار نکلن تو لگ کے کار واپس آن تک ایک ایک چیز حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کیتی اور کر کے وکھائی، تاکہ لوگ محمد رسول اللہ دے حج دا طریقہ سکھ لے۔ لوگوں نے سکھیا نہیں سکھیا، کسے نو پوچھ لو، اجی جویں لگے جاندے نے اوویں مگر مگر لگے جانے ہیں، تو کی لین گیا ہوتے پھر؟ بس یہ پتہ ہے فلاں جگہ تے آ کام کرنا ہے، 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 جڑا رسول اللہ نے نہیں کیتا اتھے کر کے آنا ہے۔ سکھیا نہیں، سب تو بڑا نقصان ہی ہے سکھیا نہیں۔ تے سرکار مدینہ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، والحج المبرور لیس لہ جزاء الا الجنہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، او حج مبرور جڑا ہے قبول ہی حج مبرور ہوندا جے، او دی جزار ساں والے رب نے جنت رکھی ہے۔ تے حج مبرور کی ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا، جڑا محمد رسول اللہ دے طریقے دے مطابق ہوئے، کائنات دے سردار پیغمبر علیہ السلام دے منہج دے مطابق ہوئے، لوگ ٹس تو مس نہیں ہوندے، لوگ بات نو تسلیم ہی نہیں کر دے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا،
جڑا بندہ حج مبرور کردا ہے، جڑا بندہ نبی دے طریقے دے مطابق حج کردا ہے، جڑا نبی علیہ الصلوۃ والسلام دے منہج دے مطابق اللہ دے کردیاں زیارتاں کردا ہے، میدان عرفات دے اندر جاندا ہے، مینا دے اندر جاندا ہے، سعی کردا ہے، سارے معاملات نو کردا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العزت دے سارے گناہاں نو معاف کر دیندے نے۔ او بندہ انج بن جاندا ہے جویں ماں نے اج ہی جنم دیتا ہے۔ میدان عرفات دے بارے حدیث سننا، کائنات دے سردار پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میدان عرفات دے اندر جدو حاجی رو رو کے اللہ رب العزت دے کولو دعاواں کر دینے، او جناب میدان عرفات کیسا میدان ہے، کوئی بلڈنگ نہیں، کوئی عمارت نہیں، کوئی اتھے جناب ایسو آرام کوئی نہیں، ویران علاقہ ہے، سال بعد حاجی اتھے اکٹھے ہوندے نے، اجتماع ہوندا ہے، جناب دو چادراں نے رو رو کے حاجی دعاواں کر دینے، تے اللہ رب العزت نو انہاں دیاں اداواں انیاں پسند آئیاں نے۔ میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر بندے دے حقوق العباد اللہ رب العزت اپنے ذمے لے لیندے نے۔ اگر بندے نے کسے نو قتل کیتا ہے وہ بھی اللہ اپنے ذمے لے لیندے نے۔ اگر بندے نے کسے دے نال بددیانتی کیتی ہے، مال دے اندر چوری کیتی ہے، اللہ وہ بھی اپنے ذمے لے لیندا ہے۔ کسے دا حق کھادا ہے اللہ وہ بھی اپنے ذمے لے لیندے نے۔ کسے نال ظلم کیتا ہے اللہ وہ بھی اپنے ذمے لے لیندا ہے، کیونکہ دی ادائی انی پسند ہے۔ رو رو کے استغفار کر رہے آئے، رو رو کے معافیاں مانگ رہے آئے۔ میرے آقا فرماندے نے اللہ رب العزت حقوق العباد اپنے بندیاں دے اپنے ذمے لے کے سارے گناہاں نو معاف کر دیندے نے۔ لیکن کدوں؟ حج مبرور جدو طریقہ ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق ہوئے گا۔ اج لوگ اس چیز کے بارے سوچتے ہی نہیں دے، کہندے نہیں ادھر تے بلایا جی اللہ نے بھی اللہ ہی بلاندا ہے۔ ادھر ابو جہل نے 70 حج کیتے سن، 70 حج کیتے سن، لیکن طریقہ محمد رسول اللہ والا نہیں سی۔ اللہ نے قبول کیتا ہے؟ نہیں۔ او میرے بھائی سوچ اس چیز نو، شرم نہ کریا کر دین دے بارے کہ میں سکھن جاؤں گا تو میں نے مولوی کی آکھے گا لو جی ایڈا بڑا ہو گیا، بڑھاپے دی عمر پہنچ گیا، حج دا طریقہ نہیں آتا۔ اور سوچ جڑا تو 4-5 لاکھ روپیہ لا کے ادھر جانا تو کیویں کمائے نے تو کیویں جمع کیتے ہیں۔ نبی دے شہر جا رہے ہیں، تینوں نبی دے نال پیار بڑا ہے، نبی دے نال محبت بڑی ہے، رب دے گھر دے نال عقیدت بڑی ہے، لیکن محمد رسول اللہ طریقہ سیکھ کے جا۔ اتھے لوگ ایویں ہی نفل پڑھتے پھرتے ہیں، حالانکہ نفل صرف اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے ممبر اور میرے گھر تو لا کے جڑا درمیان دے اندر جڑی جگہ ہے نا، آپ نے فرمایا جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے۔ آپ نے فرمایا اوتھے 2 نفل پڑھو، مسجد قباء دے اندر نوافل دا اہتمام کرو جڑی مدینے تو 2 کلومیٹر دور ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا مسجد قباء اندر نفل پڑھدا ہے اللہ ایک عمرے دا ثواب عطا کردا ہے۔ پاکستانی ہر تھاں تے بڑے ہوندے نے، میدان او چ بھی مسلے ڈائے نے، سبا مساجد چ بھی مسلے ڈائے نے، انہاں جناب غار حرا چ بھی مسلے ڈائے نے، غور سور چ بھی مسلے ڈائے نے، تھاں تھاں تے نوافل پڑھی جاندے نے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تو ایک بھی حدیث باقی جگہ تے نوافل پڑھن دی ہے ہی کوئی نہیں۔ اس واسطے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ، او میرے صحابہ میرے کولو طریقہ سکھ لو، کیونکہ میں آئندہ سال لبنا نہیں جی۔ اسی سکھیا سانو تے آندا ہی عمرے دا طریقہ نہیں آندا، حج دا طریقہ نہیں آندا سانو۔ دین سکھن دی اللہ دی قسم سانو ضرورت ہی کدی محسوس نہیں ہوئی۔ مولوی کادے واسطے ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام جنگاں تے جاندے سن باہر، صحابہ پیچھوں جماعتاں نہیں سی کراندے مدینے دے اندر، صحابہ نے دین سکھیا سی۔ اج کل مولوی بچاراں گا پیچھوں اج ایک دوسرے نو دھکا دیندے نے بھی تو مسلے تے چڑھ، تو مسلے تے چڑھ، وہ آندا مینوں شرم آندی۔ انہاں مطلب جڑے جماعت کراندے نے وہ بشرم نے۔ اے ساڈا حال بنیا پیا، دین سکھن دی ضرورت محسوس نہیں کیتی اسی۔ اگر دین سکھیا ہوئے تو مسلے تے کھڑون نوں کیندا جی نہیں کردا۔
कायनात दे सरदार पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मस्जिद नबी दे अंदर तशरीफ फरमाने। गौर तलब बात, कई मरतबा हदीस सुनिए सही बुखारी दे अंदर, एक बंदा आया नमाज पढ़ के कहंदा अस्सलामु अलैकुम या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका फरमाते ने वा अलैकुम अस्सलाम इरजी फसल्ली फ इन्नका लम तुसल्ली, जाके नमाज पढ़ तो नमाज नहीं पढ़ी। 3 मरतबा वाकया पेश आया। हदीस नबी तुसी सुन रखी है, नबी अलैहिस्सलातु वस्सलाम नो 3 मरतबा सलाम कहंदा है। मेरे आका 3 मरतबा ही कहंदे ने इरजी फसल्ली फ इन्नका लम तुसल्ली, नमाज जाके पढ़, तू नमाज नहीं पढ़ी। हालांकि नमाज पढ़ के आया है, 3 मरतबा नमाज पढ़ी है, 3 मरतबा मेरे मुस्तफ़ा दे कोल आया है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इरजी फसल्ली फ इन्नका लम तुसल्ली, वो जड़ी नमाज तू पढ़ी है ना पढ़न ते बराबर है। गोया के इंजे ते जिवें तू सिरे तो पढ़ी कोई नहीं। उन्हें फिर ਇਹ नहीं कहा अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम जी मैनू तो शर्म आती है, मैं हम तुहाडे कोल नमाज सीखण खड़ो गया, लोकी मैनू की कहणगे ये जनाब बाबा बुढ़ा हो गया है, इंदिया कबर नू लत्तां ने, अजे ने अज तक नमाज ही नहीं सीखी। ना ना मेरे भाई, लोग ये नहीं कहणगे उस बंदे ने यह नहीं सोचा मैं जवान जहान हाँ, लोग की कहेंगे जवानी सारी गुजार ली है, अजे नमाज का तरीका नहीं आता। और ना ना मेरे भाई, उन्हें ये बातें नहीं करिया, उन्हें क्या अल्लामनी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह दे नबी जी फिर मैनू तो इंज दियां ही नमाज़ां आंदियां ने, अल्लाह दे नबी जी मैं तो इंज दा ही रुकू करना, अल्लाह दे नबी जी मैनू तो इवें ही वाले जिवें उन्हें दस दिता, उन्हें दस दिता अल्लाह मनी या रसूल अल्लाह, अल्लाह दे नबी जी फिर मैनू नमाज मुहम्मद वाली सिखा दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। आपने सिखाई फिर कि नमाज नहीं सिखाई, फिर एक एक तरीका सिखाया, उठाओ सही बुखारी, फिर आपने रकू का तरीका भी दसिया, फिर आपने सजदे का तरीका भी दसिया, आपने तशहुद का तरीका भी दसिया। बल्कि मैं आज ही ना सही बुखारी के अंदर एक ताज़ा तरीन हदीस पढ़ के आया, जग्गां दे पीर रब दे हबीब जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 917 नंबर हदीस सही बुखारी के अंदर मेरे आका जमात करवा रहे ने, ते जमात मेरे नबी मिंबर ते करवा रहे ने। सुबहान अल्लाह, अल्लाह मैं तेरी अजमत तो कुर्बान जावा, तो कैसा सानू नबी अता फरमाया है, जिन्हें एक एक तरीका अपनी उम्मत के सामने रखे, एक एक मनहज अपनी उम्मत के सामने रखे। मेरी उम्मत को तो सिखे तो सही ना, लेकिन उम्मत दियां बातें की ये मर्दी अपनी कर दी है, रकू अपनी मर्जी का, सजदा अपनी मर्जी का, और कहती है कबूल तो रब ने करना है, रब ने ते तरीके दस छड़े ने, रब ने ते दीन दस छड़िया है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मिंबर रसूल ते जमात करवा रहे ने, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने हाथ बन लेते मिंबर ते बनने ने, मेरे आका ने सूरह फातिहा पढ़ी, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने कोई होर सूरत नाल मिलाई, मेरे मुस्तफा ने रकू कीता ते मिंबर ते कीता है, जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम ने रकू कीता ते मिंबर ते कीता है, हाथ बन्ने ने ते मिंबर ते बन्ने ने, रकू कीता है ते मिंबर ते कीता है। जो सजदे दियां वारियां आईयां, मेरा नबी मिंबर तो थले उतरिया है। हदीस सही बुखारी दी, कायनात दे सरदार पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मिंबर तो थले उतरे ने, मेरे मुस्तफ़ा ने सजदा कीता है, मेरे मुस्तफ़ा ने सजदे कीते ने, आका फिर मिंबर ते चढ़े आए, एवें ही दूसरी रकत मुकम्मल कीती, मेरे मुस्तफ़ा ने सलाम फेरिया, सहाबा बड़े हैरान होए, ते कायनात दे सरदार पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ओ मेरे सहाबा मैं नमाज इस वास्ते पढ़ी है ताकि तुसी इस नमाज नू सीख लवो, सल्लू कमा रायतुमूनी उसल्ली, ओ नमाज इंज पढ़िया करो जिवें मैं मुहम्मद नू पढ़दियां वेखदे जे सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप उंज पढ़ने हैं, आप तो मशीन चला देने हैं। कभी किसी दीन नू सीखण की कोशिश की है? जे स्पीकर के अंदर कोई ऐसा वैसा मसला हो जाए ना, मुआशरा एडा गंदा बन चुका है, सोच एडी मनफी बन चुकी लोगों की कि कोई मौलवी, कोई खतीब, कोई इमाम स्पीकर के अंदर कोई ऐसा मसला कर दे ना तो सिर जोड़ के पूरा पिंड बह जाता है। ये मुबालगे वाली गल नहीं, हकीकत ते मबनी बात। साढ़े उकाड़े के अंदर ना कारी साहब ने ना गुस्ले जनाबत का एक दफ़ा मसला स्पीकर च बयान कर दिता,
ਪੂਰੇ ਪਿੰਡ ਦੇ ਚੌਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਨਾ ਚੌਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਫਟਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਲੋਕ ਜਨਾਬ ਸਿਰ ਜੋੜ ਕੇ ਬਹਿ ਗਏ, ਲਓ ਜੀ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਸਪੀਕਰ 'ਚ ਨਹੀਂ ਸੀ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਯਾਰ ਇਹ ਦੀਨ ਹੈ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਨਹੀਂ ਦੱਸਿਆ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਕੋਲੋਂ ਔਰਤਾਂ ਪੁੱਛਣ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦੀਆਂ ਮਸਾਇਲ, ਸਹਾਬਿਆਤ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਸੀ ਪੁੱਛਦੀਆਂ। ਤੇਰੇ 'ਚ ਇੰਨੀ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਹੈਗੀ ਤੂੰ ਮੌਲਵੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛੇ, ਤੇ ਮੌਲਵੀ ਨੇ ਆਪੇ ਹੀ ਦੱਸਣਾ ਹੈ ਨਾ। ਕਦੀ ਤੂੰ ਆਣ ਕੇ ਪੁੱਛਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ, ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਗੁਸਲੇ ਜਨਾਬਤ ਦਾ ਤਰੀਕਾ ਦੱਸੋ, ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਅਜ਼ਵਾਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਮਾਮਲਾਤ ਦੱਸੋ, ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਬੀਵੀਆਂ ਦੇ ਮਸਾਇਲ ਦੱਸੋ, ਮੈਨੂੰ ਤਲਾਕ ਦੇ ਮਸਾਇਲ ਦੱਸੋ, ਮੈਨੂੰ ਨਿਕਾਹ ਦੇ ਮਸਾਇਲ ਦੱਸੋ, ਮੈਨੂੰ ਵਿਰਾਸਤ ਦੇ ਮਸਾਇਲ ਦੱਸੋ, ਮੈਂ ਸਿੱਖਣਾ ਚਾਹਨਾ। ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ अलैहिस्सलाम ने फरमाया है लिताखुदू मनासिकाकुम, और लोगो मेरे को हज का तरीका सीख लो। मैं मुहम्मद हो सकता आइंदा साल ना मिल सका। कभी सीखण की कोशिश की है? कभी आन के क्या मैनू रुकू का वारा दसो, कभी आन के क्या मैनू सुबहाना कल्ला का तर्जमा सुनाओ, मैनू सिखाओ, मैनू सूरह फातिहा सिखाओ, मैनू पूरी नमाज का तर्जमा सिखाओ, मैनू नमाज की एक एक हरकत सिखाओ। नबी अलैहिस्सलाम ने नमाज की एक एक हरकत अपने सहाबी के सामने रखी है, क्योंकि कल क़यामत वाले दिन अल्लाह ने सब तो पहले नमाज का सवाल करना है। तेरी अज तक नमाज ही सीधी नहीं हो सकी। गल्लां करना तू पूरे पिंड नूं बारे नहीं आन देंदा, लेकिन जो मस्जिद के अंदर खड़ा हो जाना है तैनूं ना रकू दा वाले, ना तैनूं सजदे दा वाले, ना तैनूं तशहुद दा वाले, ना तैनूं कोई दुआ आंदी है। वैसे तू दीन दा मुबल्लिग बनिया फिरना। कैसा मुसलमान है? उत्थे भी जाएगा तरह तरह दियां बिदतां, उत्थे हरम दे अंदर बिदतां। और ये बात याद रखना, नबी अलैहिस्सलाम ने की फरमाया, आपने फरमाया इत्थे एक नमाज 27 दर्जे ज़्यादा अफजल बाजमात, लेकिन जड़ा बंदा उत्थे नमाज पढ़ेगा 1 लाख नमाज के बराबर है। 1 लाख नमाज के बराबर। तो जड़ा उत्थे एक बिदत करेगा उनके बारे भी सोचो ना जरा, उन्होंने कितना गुनाह मिलेगा। लोग उत्थे जाके बिदआत करते हैं, उत्थे जाके गलाफ चुमते हैं, उत्थे जाके जनाब मिट्टी लियाते हैं, जौ लियाते हैं उतों। मैं नमाज पढ़ के असर दी बाहर निकलिया हरम के अंदरों। अल्लाह सब नूं हरम दियां ज़ियारतां नसीब फरमाए और सुन्नत के मुताबिक ज़ियारत नसीब फरमाए। नमाज पढ़ के निकले ना, एक औरत ना उतों कबूतर चौक ते देखिया होवेगा जिहड़े साथी जाते हैं, उतों ना जौ के दाने चुगे पई। 3-4 बंदे सी नाल मेरे। वो एक बंदा कहता बीबी ये की करनी है? वो कहती है जी मैं ये जौ चुगनी पई काहदे वास्ते? मैं अपनियां बेटियां नूं बहुआं नूं जा के देंगी, अल्लाह उन्होंने बेटा देगा। उन्हें कहा बीबी हुण कित्थों निकल के आई है? नमाज पढ़ के कित्थों आई है? उन्हें कहा जी बैतुल्ला चो। उन्हें कहा उत्थे नहीं सुनता रब, उत्थे नहीं सुनता, तेरा उत्थे नहीं बजिया, तू एक जौ ते डिग पई, वो भी बिठां वाले ते। उन्हें कहा तू भाभी होना है। यह तो साड़ा तरीकेकार बनया पिया, जिहड़ा सही गल कर दिंदा भाभी है। कोई उतों मिट्टी पाई जाता है। और मैदान ओहद के अंदर मुहम्मद बूटी एक मिलती है सल्लल्लाहु अलैहि वसल्लम, उनका नाम मुहम्मद बूटी रखा। जिन्हों औलाद नहीं होंगी वो ये मुहम्मद बूटी खावे, उन्होंने अल्लाह औलाद देगा। वो नबी नूं मुहम्मद बूटी नज़र नहीं आई, ये पाकिस्तानियों नूं दिस पई है। नबी ते अल्लाह ने बेटे दिते तो बचपन जी खोल है। नबी दियां 11 बीवियां सन, एक बीवी चो अल्लाह ने औलाद दी और एक चो मारिया किबतिया चो एक बेटा होया, और सैयदा खतीजा तुल कुबरा के अंदरों अल्लाह रब्बुल इज्जत ने औलाद दी। बाकी नबी दियां 9 बीवियां सन, किसी चो औलाद नहीं। नबी नूं मुहम्मद बूटी नज़र नहीं आई, तैनूं आ गई। जिहड़ा बिदत दा इरतिकाब करदा है हरम दी सरजमीन ते और मुकद्दस शहर के अंदर जाके, मक्का के अंदर और मक्कातुल मुकर्रमा के अंदर, मदीना तैयबा के अंदर जिवें एक नमाज का 1 लाख सवाब मिलता है, इवें फिर बिदात भी उन्हें पल्ले पैणगियां। लिताखुदू मनासिकाकुम, आपने फरमाया सीख लवो। मैं दुनिया ते दे के जा रहा, दीन छड़ के जा रहा। आका अलैहिस्सलाम ने फरमाया, आखिरी हदीस सुनना, नबी अलैहिस्सलाम ने फरमाया इन्नी तारिकुम फीकुम सक़लैन, सही हदीस। आपने फरमाया मैं तुहाडे ते 2 बोझ छड़ के चलिया, 2 बोझ। शकल बोझ नूं कहंदे ने, और बोझ ऐसा बोझ
ਇਹਦੀ ਡੈਫੀਨੇਸ਼ਨ ਦੇਖੋ ਲੁਗਤ ਦੇ ਅੰਦਰ। ਕੋਈ ਮੁਸਾਫਰ ਜਾਏ ਨਾ ਸਫ਼ਰ ਤੇ ਉਹ ਆਪਣਾ ਕੀਮਤੀ ਸਮਾਨ ਕਿਸੇ ਨੂੰ ਸੌਂਪ ਕੇ ਜਾਏ ਕਿ ਮੇਰੇ ਭਾਈ ਇਸ ਸਮਾਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਨੀ ਹੋ, ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਸਾਰੀਆਂ ਸਲਾਹੀਅਤਾਂ ਬਰੂਏ ਕਾਰ ਲਾ ਕੇ ਇਹਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਨੀ ਹੈ, ਇਹਨੂੰ ਚੋਰ ਨਾ ਲੈ ਜਾਣ, ਇਹਦੀ ਜਨਾਬ ਚੋਰੀ ਨਾ ਹੋ ਜਾਏ, ਆਪਣੀ ਜਾਨ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਇਹਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਨੀ ਹੋ, ਇਹਨੂੰ ਸ਼ਕਲ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਨਬੀ अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैं तुहाडे 'ਚ दो शक्ल छड़ के जा रहा। वो शक्ल किहड़े ने? आपने फरमाया किताबुल्लाह, एक अल्लाह की किताब है, वह अहलल बैत, दूसरे मेरे अहले बैत ने। जो किताबुल्लाह का लफज मुतलकन आए ना हदीस के अंदर, फिर उस तो मदाद रब दा कुरान और मुहम्मद रसूलुल्लाह दी हदीस। आपने फरमाया मैं दो चीज़ां छड़ के चले आए, किताबुल्लाह तो मुराद अल्लाह दा कुरान मुहम्मद दी हदीस। आपने फरमाया सब कुछ चला जाए लेकिन एदी हिफाजत करनी है। आपां किन्नी हिफाजत की? आपां तो छड्डी बैठे हैं। रब दे अहकामात दे नाल इंसान बगावत करके समझे मैं खुश रवांगा, रब दे अहकामात दे नाल बगावत करके असीं कहिए सानू वाफर मिकदार दी रिज़्क मिले, रब दे नाल बगावत करके ओदे अहकामात ओदे फरामीन नूं पिछे छड़ के असीं अपनी मनमानी दी जिंदगी गुजारीए, असीं कभी असीं खुश रवांगे तो हो नहीं सकता। नवल्लीहि मा तवल्ला, अल्लाह ने फरमाया जिधर फिरेगा मैं उधर फेर दियांगा, लेकिन इन्ना बतशा रब्बिका लशदीद, तेरे रब दी पकड़ बड़ी सख्त। ये चंद बातां कड़वियां कुसैलियां मैं कीतियां ने, अल्लाह की तौफीक दे नाल अल्लाह रब्बुल इज़्ज़त अपनी बारगाह के अंदर कबूलो मंजूर फरमाए। बाकी कुछ चीज़ां इंशाअल्लाह अगले जुमे बयान करांगे। अल्लाह दे हुजूर दुआ है अल्लाह जो सुनिया सुनाया है अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि।